مہربانک، پروگرام ٹی اینو نا ہرا زیبدار انگا سرحال ءِ کہ ایسنٹ، اوٹی نن ہیت کننگ ٹی ان بردباری نا زی آ۔ نن بھاز انگا بندغ آتے خنانن کہ محفل ٹی توسنو، بھلو شعور والا لگرہ، بھلو عمر نا لگرہ، بھلو ریش اتون اوار، اور کہ ارے نہ بھلو اسہ بردباری تون اوار، ہرا وخت آ او ہیت کیرہ تو بھلو زیبا او ہیت کیرہ۔ اوفتا محفل ٹی تولنگ ٹی ننے دا گڑا نا اندازہ مریک کہ دا اخو بھلو جوانو شعور والا، بزرگ والا، صلاحیت تون اوار ننے پنت و شون آتے ایتنگ ٹی۔ دا وڑ انگا بندغ آک ہرا محفل آتے ٹی تولیرہ نہ، او محفل آک بھاز زیبا مریرہ، اور دافتا محفل اور دا کچاری ٹی ہرا بندغ تولک نہ، او ہمیشہ مستفید و فائدہ مند مریکک۔ ولے نن خنانن بھاز کم بندغ آک ہندن مریرہ کہ او عمر تون بھلن مریرہ، ولے عقل اوفتا چنائی انگا مریک، ہیت آک اوفتا چنائی مریکک۔ تو داڑے کہ ارے نہ، نن اسہ گڑا ءِ خننہ کہ مگہ عقل نا تعلق عمر تون ارے، مطلب عقل امر کہ عمر ودی مرسا کائے انسان نا، اوٹی عقل، اوٹی شعور اور اوٹی بردباری ہم برے، دا ضروری ارے، بلکہ آخا۔ عقل نا تعلق، عقل و شعور نا تعلق انسان نا بھلو اسہ اہمیت والا گڑا تربیت تون ہم ارے، اور انسان نا عقل و شعور نا تعلق اونا سراؤنڈنگ اخس گڑاک کہ اوڑتون مننگ ٹی ءُ، عملی طریقہ اٹ اوڑتون ارے۔ نن بھاز چنکا چنکا چناتے ہم خنانونک کہ او چنکا عمر ٹی تینا ارا ءِ سنبھالانو، چنکا عمر ٹی محنت کننگ ٹی ءُ، جاگہ اس مکینکی کننگ ٹی ءُ، جاگہ اس کس ئنا چوٹو اس جوڑ مسنو، جاگہ اس محنت کننگ ٹی ءُ، مزدوری کننگ ٹی ءُ، اوفتے کٹرہ، خلیرہ، ولدا ہم او بیسہ کوغسہ تینا ارا آ ہنپسہ، انتئے کہ نوا ننا ارا والا تے تکلیف مرو، ننے تینا ارا ءِ چلیفوئی ءِ۔ تو دا وڑ انگا کہ چناک مریر، نم ہرا وخت آ اوفتے تو ہیت کیرے نہ، نمے اوفتا ہیت کننگ آن خبر تمک کہ نم پارے دا اسہ 10 سال، 12 سال نا چنا ئس ارے یا بھلو نرینہ ئس ارے، بھلو مار ئس ارے، انتئے او وخت اور حالات تون اوار برداشت کننگ، صبر کننگ، تینا تیٹی اسہ بردباری تون اوار تینے سگنگ، تینے تینا حالات آتے سگنگ اور ہمو مشکل انگا وخت ءِ تینا پہہ مننگ تون اوار اوار تینا تیٹی اسہ صبر و برداشت ئس ایسنو۔ دا گڑان تو ننے اسہ گڑانا خبر تما کہ ہرا کہ میچورٹی ارے، ہرا کہ بردباری ارے، اونا مطلب صرف چپی افک، بلکہ بردباری نا مطلب دا ارے کہ کنے ہرا محفل ٹی ہرا ہیت ءِ کروئی ءِ، ہرا جاگہ سلوئی ارے، ہرا جاگہ ہرا ہیت ءِ کروئی اف، اور ہرا جاگہ ہرا بندغ ءِ ہمو حال ٹی اونا الوئی ارے۔ مطلب میچورٹی نا اگہ کہ نن لیول نا ہیت کین، یعنی کہ بردباری نا اگہ لیول نا ہیت ءِ کین، تو داڑان اسہ گڑانا وضاحت مریک کہ انسان ہرا وخت آ دا گڑا ءِ پہہ مرے کہ کنا چپی کنا بحث کننگ آن زیات ودی ارے، اور ہراڑے کنا بھلائی ارے اوڑے ای چپ کیو، مخو، بشخندہ سے ایتو کہ ہئو، اگہ نی کنے غلط سمجھنگ ٹی اس، ای اریٹ ہندا وڑو بندغ اس، ای غلط اٹ، نی صحیح اس، داسہ نی خوش اس، تو او بندغ نم خنرے کہ او تینٹ چپ کریک، چپ کیک اور تینے تینا تیٹی ہی ملامت کیک کہ یار دا بندغ کنتو جنگ کتو، ای دا دخہ بد پاریٹ، ای داڑتو اخس جنگ کننگ نا کوشش کریٹ، ای داڑتو انت انت کننگ نا کوشش کتوٹ، ولے دا چپ کرے او کنے پارے ٹھیک ہے، ای غلط اٹ، نی جوان اس۔ دا فرق بریکک کہ انسان حقی ٹی اگہ کس نے ہندنو ہیت اس پائے، او نے پائے کہ نی غلط اس، نی دا اس، نی اے اس، تو حقیقت دا اف کہ ای ہمو گڑا اریٹ، بلکہ حقیقت دا ارے کہ کنا نظر ٹی اونا ہیت نا ہچو ویلیو اس افک۔ دا ہیت ءِ ہمیشہ یات تخرے کہ انسان ہراڑے صبر و برداشت نا، تحمل نا، کہ ارے نہ تینا رویہ ءِ تخیکک، ہموڑے انسان بھاز انگا گڑاتے فیس کیک، جوانی اونا زند ٹی پیدا مریکک۔ اور ہراڑے ای دا ہیت آتے کننگ ٹی اٹ نہ کہ انسان ءِ تکلیف تروکا ہیت آک۔ اچھا، اسہ قصہ اس کنا ذہن ٹی بس، ہراتکہ ای تینا مہربان آتے اسکان ضرور سر کننگ خواوہ۔ نم خنانورے، بھاز وخت نن گاڈی ڈرائیو کینہ تو گاڈی چلیفنگ تون اوار اوار کچک آک غکسہ غکسہ ننا گاڈی تو اوار کیرہ نہ، نرسا کیرہ، ہندن نرسا کیرہ، دودیفرہ، دودیفرہ گاڈی کہ بس ای گاڈی نا رند ٹی نرسا، نرسا، نرسا کیرہ سر کیرہ۔ دانا اسل دا مقصد افک۔ دانا اسل دا مقصد افک کہ او کچک نا گاڈی نے آن پلنگ کے بننگ ٹی، اور دا ہم مقصد اف کہ اونا گاڈی ٹی بریک تولک۔ کچک نا دا ہم مقصد اف کہ اونا گاڈی ءِ چلیفنگ خواہکک، بلکہ دانا دا مقصد ارے کہ سفر ٹی دا وڑ نا اسہ کہ عمل اس نم تو مریک نہ کہ نم تینا گاڈی دودیفنگ ٹی اور کچک ہم اوار اوار غکسا دودیفسا گاڈی ءِ کہ ارے نہ، اونا خوشی ارے کہ ای دا گاڈی دودیفنگ ٹی it. ولے بھاز انگا وخت نن اگہ ہندا عمل ءِ، ہندا قصہ ءِ تینا زند تو میچ can تو ننے دا گڑا نا خبر تمکک کہ انسان نا زند نا سفر ٹی بھاز انگا ہندن انگا بندغ آک بریرہ کہ ہرا بے مقصد و ہیت کیرہ، ہرا بے مقصد نا کسر ٹی کہ ارے نا رکاوٹ آتے پیدا کیرہ، ہرا بے مقصد نا منزل ءِ نا کسر ءِ خراب کننگ نا کوشش کیرہ۔ اوڑے نمے دا گڑا ءِ پہہ مروئی ءِ کہ کنے کس ئنا رکاوٹ نا وجہ غان تینا کوشش تے الوئی اف۔ ہراکان کہ الجھن آتے پیدا کننگ ٹی اونا الجھن آتیا توجہ تفر، بلکہ ای تینا کاریم آ توجہ ایتوک۔ دا گڑا ءِ ہمیشہ یات تخرے کہ کس اگہ بد ارے، نمے اوڑتو بد مروئی اف۔ کس اگہ تلخ انگا لہجہ تو نم تو ہیت کننگ ٹی، بد انگا لہجہ تو نم تو ہیت کننگ، نم اوڑتو بدی کپیرے۔ انتئے کہ نمے ٹی اور اوفتے ٹی بھاز فرق ارے۔ ارٹمیکو گڑا دا ارے کہ انسان نا کہ ہرا وخت آ بدل مننگ نا ہیت مرے تو بدل نمے مثبت انگا وڑ اٹ مروئی ءِ۔ بدلہ ہلوئی اف، حسد کروئی اف، چال آتے چلوکا جوڑ مروئی افک، شاطر انگا بندغ جوڑ مروئی اف، بلکہ نمے جوانی نا سبق ءِ داڑے تخوئی ءِ۔ بے شک داڑے تک ویل بھاز تکلیف آک مریر، بھاز انگا بندغ آک ننا است ءِ، ننا روح ءِ تک کہ ارے نا تکلیف ایترہ، بلکہ ننے داڑے کہ ارے نا آسانی آن تینا مرم ءِ جوڑ کروئی، آسانی ءِ تینا ملم جوڑ کروئی ءِ۔ اگر نن مرم جوڑ کین آسانی ءِ تو ننے روحانی شفا ملک۔ اور ننے اسہ گڑا ہمیشہ یات تخوئی ءِ کہ اللہ رب العزت صبر کروکا، برداشت کروکا تتون اوار مریک۔ ننے انت کروئی ءِ؟ حالات نا وخت اور حالات نا حساب اٹ ہمو وڑ جوڑ مروئی اف کہ انت اس کہ ننا حالات آک ننے جوڑ کننگ خوارہ، بلکہ ننے اعمال والا بندغ جوڑ مروئی، نیکو بندغ جوڑ مروئی، رب نا بندغ جوڑ مننگ نا کوشش کروئی، اور بندہ مومن یعنی کہ اسہ بہترین و انسان اس جوڑ مروئی۔ اور دا واقعہ ننے اسہ گڑا نا خبر تمک کہ عقل و شعور اسہ جتاؤ جتاؤ گڑاس ارے۔ عقل نا ودی مننگ جتاؤ ہیت اس ارے، عمر نا ودی مننگ جتاؤ ہیت اس ارے۔ اور اگہ کہ عمر ودی مرے، اوٹی عقل ملے، نصیب والا ہیت اس ارے۔ اگہ عقل ملتو، برداشت، صبر، شعور ملا نمے، اوم بھلو ہیت اس ارے۔ تو تینا زند ٹی ہمیشہ دا گڑا نا کوشش ءِ کبو کہ تینا چنا تے ہندنو تربیت ایتبو کہ اوفتا تیٹی برداشت، اوفتا تیٹی صبر برے، تاکہ بروکا وخت ٹی اوفتا ہمو تربیت نا وجہ آن بروکا معاشرہ صحیح مرے، بروکا وخت جوان مرے، اور ننے دا گڑا نا احساس مرے کہ عقل و شعور والا بندغ آک عمر آن آخا بلکہ تینا تربیت آن بریرہ۔